بسم الله الرحمن الرحيم. بسم الله بیٹھئے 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 تشریف رکھیے بیٹھئے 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 لیج لیج چیز لیج یا قوم. بسم اللہ الرحمن الرحیم. اذا السماء اطمینان سے بیٹھ کر بیٹھ جزاک اللہ. آپ بیٹھیے گا انشاءاللہ بہت مزہ آئے گا. آپ بیٹھیے گا کون پاک ادب کے خلاف ہے بیٹھ. ماشاء اللہ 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 علمت نفس ما قدمت وأخرت. الله الله ما شاء الله الله الله. بسم الله بیٹھئے. آپ بیٹھ کے سنیے گا. آپ بیٹھ کر یا ایوہ الانسان اجلسوا. Yeah.
زیدہ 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 اجمل دعا اے ماشاءاللہ ماشاءاللہ فسواك فعدلك الله تسواك فعدلك ما شاء الله ما شاء الله في أي صورة ما شاء الله اهلا وسهلا كلا بل تكذبون بالدين الله ما شاء الله وان عليكم لا